ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى مۇھاكىمىمىزنى باشلايمىز. ۋەتەندىشىم، بۈگۈن چىسلاغا 2023-يىل 9-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە شەنبە. بىز سىلەرگە مۇھاكىمە دېدۇق. ئەۋۋەل مۇھاكىمىنىڭ بېشىدا مۇنداق بىر خەۋەرنى ئاڭلاڭلار. مەن سىلەرگە باي دېدىم، ئۆزۈم ھەيران قالدىم. بۇ ئىشنى مەن سىلەر بىلەن بىللە مۇھاكىمە قىلىمىز دېدىم. مۇھاكىمىنى مۇنداق باشلايلى. بىرىنچى ئابزاس ياكى بىرىنچى خەۋەر. شى جىنپىڭ شەرقىي شىمالدا ئاپەت رايونىنى كۆزدىن كەچۈرۈشنى باھانە قىلىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ۋە چاۋشيەننىڭ دۆلەت باشلىقى كىم جوڭ ئىن بىلەن مەخپىي كۆرۈشتى. ئەلە شەرىڭلار، 9-ئاينىڭ 9-كۈنى. روسىيە، جۇڭگو، چاۋشيەن ئوق مەركىزى دۆلەتلىرى شەكىللەندى. بۇنىڭغا ئىشەنمەيمەن بۇ گەپكە. ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلاش ئالدىدا تۇرىدۇ. بۇ بىر شەخسىي ھۆكۈم بولۇشى مۇمكىن، بىراق بۇ يەردە سىز بىز دىققەت قىلىدىغان مۇھىم نۇقتا، ۋەتەنداش. ھازىر بىز دېدۇق تۈنۈگۈن لېكسىيەدە، 10-ئايدا روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە زىيارەتكە كېلىدۇ. شۇنداقمۇ يا؟ بۈگۈن ھازىر بۇ خەۋەردە روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن، چاۋشيەننىڭ دۆلەت باشلىقى كىم جوڭ ئىن، رەئىس شى جىنپىڭ شەرقىي شىمالدا ئاپەتنى كۆزدىن كەچۈرۈش باھانىسىدا بۇ ئۈچ دۆلەت رەھبىرى مەخپىي كۆرۈشتى. يەنى بۇ شى جىنپىڭگە قارىتىلغاندا، ئاپەتنى كۆزدىن كەچۈرۈش باھانىسىدا ئىككى دۆلەت رەھبىرى چاۋشيەن ۋە روسىيەنىڭ رەھبىرى بىلەن مەخپىي كۆرۈشتى. بۇ قانداق گەپ، ۋەتەنداش؟ يەنە ما ئاخىرىدىكىنى ئاڭلاڭ. راكېتا قىسىملىرى قوماندانى نېمىشقا قولغا ئېلىندى؟ شى جىنپىڭ چوڭقۇر ئەنسىرەشكە باشلىدى. ئاپەت رايونىنى كۆزدىن كەچۈرۈشنى باھانە قىلىپ، شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، چاۋشيەننىڭ دۆلەت باشلىقى كىم جوڭ ئىن بىلەن مەخپىي كۆرۈشتى. شى جىنپىڭ يادرو قوراللىرىدىن مۇداپىئە كۈرەش تەييارلىقىنى پۈتتۈرۈپ بولدى. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 9-ئاينىڭ 8-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى لى مۇياڭ، ئاخبارات قىزىق نۇقتىلىرى. ئېكرانغا چىققان خەت، شى جىنپىڭ قورقۇشقا باشلىدى. ۋلادىمىر پۇتىن كىم جوڭ ئىن بىلەن مەخپىي كۆرۈشتى. نېمە گەپ بۇ، ۋەتەندىشىم؟ ئويلاڭا، مەن ھازىر سىزگە سوئال قويايچۇ. 10-ئايدا بېيجىڭغا كېلىدۇ روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن. كۆرۈشىدۇ. رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدۇ. 10-ئايدا كېلىدىغان مېھمىنىڭ ئۈچۈن ياكى دۆلەت زىيارىتىگە كېلىدىغان كىم؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۈچۈن سەن بۈگۈن ئالدىراپ شەرقىي شىمالغا بېرىپ، چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىن قوشۇلغان ھالدا ئۈچ دۆلەت مەخپىي سۆھبەت ئۆتكۈزدى دېسە، بۇ يەردە نېمە قاتالاڭچىلىق بار، نېمە جىددىيلىك بار، نېمە ئالاقزادىلىق بار، ۋەتەنداش؟ بۇ قالتىس گەپ بولدىغۇ بۇ. مەن شۇڭا چۈشىنەلمىدىم، ۋەتەندىشىم، مەن سىز بىلەن مۇھاكىمە قىلىمەن بىرگە دېدىم. 10-ئايدا كۆرۈشمەكچى، ئۇنىڭدىن بۇرۇن كېلىپ، ھازىر 9-ئايدا. ئەمدى قەيەردە كۆرۈشكەنلىكى بۇ ئىككى خەۋەرنىڭ بىرسىگىمۇ ئېلىنمىدى، ۋەتەنداش. ھەيرانمەن ھە. 10-ئايدا كۆرۈشىسەن، كېلىمەن دېدىڭ، جاكارلىدىڭ. 9-ئاينىڭ 1-كۈنى تاسس خەۋەر قىلدى. ھەتتا رويتېرس ئاگېنتلىقى خەۋەر قىلدى. ئەمدى ھازىر نېمىگە ئالدىراپ رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن مەخپىي كۆرۈشتى؟ يېقىندا ئاقساراي دۆلەت ئىشلار بىخەتەرلىكى جاك سالىۋان ئەپەندى دېدىكى، ئاگاھلاندۇرۇش چاۋشيەن. سەن ئەگەر روسىيەگە ھەربىي قورال-ياراغ ياردەم قىلىدىغان بولساڭ، خەلقئارا جەمئىيەتنىڭ ئالدىدا تۆلەيدىغان بەدەل ئېغىر بولىدۇ، دېدى. مەن بۇنى سىلەرگە تەھلىل قىلغاندا، بۇنى چاۋشيەن كىم جوڭ ئۇنغا دېيىلىۋاتامدۇ ياكى بۇ گەپ ئاگاھلاندۇرۇش ۋاسىتىلىك ھالدا بېيجىڭغا بېرىلىۋاتامدۇ دەپ شۇنداق دېدىم، ۋەتەنداش. بۈگۈن بۇنى قويۇپ تۇرايلى. نېمە مەخپىي؟ ئۈچ دۆلەت باشلىقى روسىيە، چاۋشيەن، جۇڭگو. ئۈچ دۆلەت باشلىقى مەخپىي كۆرۈشىدىغان نېمە زۆرۈرىيەت، نېمە تەخىرسىزلىك ياكى نېمە ۋەزىيەتتىكى نېمە جىددىيلىك، ۋەتەنداش؟ قاراپ تۇرايلى، ھازىر بىز بۇ ئالدىمىزدا مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگەن كۈندىن باشلاپ ھېسابلاپ باقايلى، ۋەتەنداش، مۇشۇنداق خەلقئارادا كۆرسەتكۈچ، نىشانغا ياكى كۆرسەتكۈچ قىممەتكە ئىگە سىياسىي ۋەقە ھادىسىلەر ياكى دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەردىكى سۆھبەتلەر. بىز قاراپ باقايلى. پىرېزىدېنت جو بايدېن 1-ئاينىڭ 20-كۈنى، يەنى 2021-يىل ئاقسارايغا كىردى. يېڭى پىرېزىدېنت ۋەزىپە ئۆتەشكە ئولتۇردى. 3 ئاي ئۆتتى ئارىدىن، ۋەتەنداش. 3 ئاي بەلكى تولۇق ئۆتە ئۆتمەي، 3-ئاينىڭ 18-كۈنىدىن 19-كۈنىگىچە دېگۈدەك ئىككى كۈن دەيلى. ئالياسكا سۆھبىتى. جۇڭگو دىپلوماتلىرى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان، ئالياسكا. جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت سۆھبىتى. شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تەيۋەن، بۇ جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. بۇ جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. تۈگىدىمۇ؟ 6-ئاينىڭ 16-كۈنى پىرېزىدېنت جو بايدېن جەنۋەدە روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. مۇشۇ ئارىلىقتا ۋە مەن ئاساسلىنىپ سۆزلەيدىغان بىر ئاساس، 6-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا TBS تېلېۋىزىيەسىنىڭ داڭلىق مۇخبىرى سايمون ئەپەندى كرېمل سارىيىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى ئىنتېرۋيۇ ياكى زىيارەت قىلىپ، ئۇيغۇر دېگەن بىر مىللەت بار، بىلەمسەن؟ دېدى. شۇندىن ئالياسكىدىكى يىغىن ئاشكارىلىدى. ئۇيغۇر مەسىلىسى، مەن سىزگە دېدىم، 4 مىنۇت. دۇنيانى زىلزىلىگە سالغان 4 مىنۇت. 3 ئاي ئۆتتى، ھازىر جەنۋەدە روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ ئالدىغا بۇ قويۇلدى دەڭ. ئەمدى ئۇنى سايمون ئەپەندىنىڭ خەۋىرىگە ئاساسلىنىپ، بىز شۇنداق دېيىشكە ھەقلىق. پىرېزىدېنت جو بايدېن جەنۋەدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن سۆھبەتلەشتى دەيلۇق، ۋەتەندىشىم. 2021-يىل 12-ئاينىڭ 23-كۈنى، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇنىغا ئىمزا قويدى. رەسمىي قانۇن بولۇپ كۈچكە ئىگە بولدى، ۋەتەنداش. ئۈچىنچى، يەنى شۇنداق دەيلى، 2022-يىلى 5-ئاينىڭ 23-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق ۋالىيسى بارچېلېت خانىم ئۈرۈمچىگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. شۇنداقلا 2022-يىلى 9-ئاينىڭ 16-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئۆزبېكىستاننىڭ سەمەرقەنت شەھىرىگە شاڭخەي بەشلىكلەر يىغىنىغا يېتىپ كەلدى، ۋەتەنداش. بۇ يەردە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. شاڭخەي ئاخبارات يىغىنىنىڭ ئاشۇ يىغىنىنى داۋاملاشتۇردى. يەنە ئالدىراپ، 9-ئاينىڭ 17-كۈنى كۈتە-كۈتمەيلا ئايروپىلانغا ئولتۇرۇپ، بېيجىڭگە يېنىپ كەلدى، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ 9-ئاينىڭ 19-كۈنى روسىيە كGB، كGB ياكى دۆلەت ئامانلىقىنىڭ باشلىقى پاتېلىشوف بېيجىڭگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. 9-ئاينىڭ 9-كۈنىدە. 2022-يىل تۈگىدىما؟ 2022-يىلى، ئەمدى بىز 2023-يىلى كىرىپ كېلەيلى. 3-ئاينىڭ 20-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلدى، ۋەتەنداش. ئۇ ۋەقەلەرنى سىلەرگە سۆزلەپ بولدۇق، ھازىر بۇ ساننىلا ئېيتايلى. 4-ئاينىڭ 16-كۈنى، 14-، 16-كۈنلىرى جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ موسكۋانى زىيارەت قىلدى، ۋەتەنداش. بۇ 2023-يىلى. 8-ئاينىڭ 21-كۈنى، بۇنىڭغا دىققەت قىلىڭ ئەمدى. 2023-يىل تۈنۈگۈنلەتىن 8-ئاينىڭ 21-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ جەنۇبىي ئافرىقا بەش دۆلەت يىغىنىغا، ئالتۇن كېسەك بەش دۆلەت يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن جەنۇبىي ئافرىقىغا يېتىپ كەلدى، ۋەتەنداش. شۇ كۈنى، يەنى شۇ كۈنى دېمىسەكمۇ، 26-كۈنى تۇيۇقسىز ئايروپىلاننى ئۇچۇرۇپ، بېيجىڭگە ئەمەس، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ پايتەختى ئۈرۈمچى شەھىرىگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ ئەلۋەتتە شۇنداق. ھازىر مۇشۇلارنى ھەممىسى يادقا بىلەتتىم، ئارىلىشىپ كېتىپ، قايتا يېزىۋالدىم، ۋەتەنداش. 8-ئاينىڭ 26-كۈنى رەئىس شى جىنپىڭ ئۈرۈمچىگە يېتىپ كەلدى. بىز ئەمدى قاراپ باقايلى. 9-ئاينىڭ 9-كۈنى ھازىر ئىككى خەۋەر كەلدى. بىرى شەخس ۋۇ جيەنمىننىڭ خەۋىرى دەيلى. بىرى لى مۇياڭ، يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسىنىڭ خەۋىرى دەيلى. رەئىس شى جىنپىڭ ئاپەتنى كۆزگە كۆچۈرۈش باھانىسىدا شەرقىي شىمالغا كېلىپ، ئورۇن ئېنىق ئەمەس، قايسى يەردە كۆرۈشكەنلىكى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن بىلەن كۆرۈشتى. ۋاقىت تەخىرسىزلىكى نېمە، ۋەتەنداش؟ ۋەزىيەت جىددىيلىكى نېمە، ۋەتەنداش؟ يۇقىرىقى كۆرۈشۈشلەر، سۆھبەتلەرنىڭ ھەممىسى بىر قاتار بىر سىستېمىسى ئىچىدە. مەن ما ئۇچرىشىشلارنى ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك دېيەلمىسەممۇ، لېكىن بېشىدىكى ئىشلار پىرېزىدېنت جو بايدېن بىلەن ۋلادىمىر پۇتىننىڭ ئۇچرىشىشى، ئاندىن مۇشۇ ئارىلىقتا دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن تۆت، بەش قېتىمدەك، مۇشۇ ئىككى، ئۈچ يىل ئىچىدە تۆت، بەش قېتىمدەك جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن سۆھبەت ئېلىپ باردى. رىمدا سۆھبەتلەشتى. ۋېنادا سۆھبەتلەشتى، ۋەتەندىشىم. تۆت، بەش قېتىمدەك سۆھبەتلەشتى. مۇشۇلارنىڭ ھەممىسىنى قويۇپ كەلسىڭىز، بۇلارنى تارىختىكى بىر ۋەقە دەيلى، ياكى دۆلەتلەر مۇناسىۋىتى ئوتتۇرىسىدا سۆھبەت خاتىرىسى دەيلى، ۋە قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ھەممىسى بىر-بىرىگە باغلىنىشلىق دېگەندە، ھازىر مەن سىزگە ئېيتتىم، سىز بىلەن مۇھاكىمە قىلىمەن دېدىم. 10-ئايدا ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە كېلىدۇ، بېيجىڭدا كۆرۈشىدىغان رەئىس شى جىنپىڭ شەرقىي شىمالغا ئالدىراپ يېتىپ كەلدى. زادى نېمە ئىش؟ زادى نېمە ئىش يۈز بەردى؟ ئالدىمىزدا زادى نېمە ئىش يۈز بېرىدۇ؟ بۇ يەردە بىر نۇقتىنى ئېيتالماي قالدىم. ئۇ نېمە، ۋەتەنداش؟ پىرېزىدېنت جو بايدېننى سۆزلەپ بولدۇق. 9-ئاينىڭ 8-كۈنى بىر كۈن بۇرۇن ھىندىستانغا چۈشتى. مەن سىزگە ئېيتىۋاتقان، يەنى تەھلىل قىلىدىغان بىر جۈملەم مۇنداق. 9-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۇكرائىنا كىيېۋقا كېلىپ، ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. 1 مىليارد دوللار ئۇكرائىناغا ياردەم. قىش پەسىللىك بولسۇن ۋە ياكى ھازىر بولسۇن، 1 مىليارد دوللار ئۇكرائىناغا ياردەم. سىز بۇنىڭدىن نېمىگە، بۇنىڭدىن شۇنىڭغا دىققەت قىلىڭ. مەن بىر خۇلاسە چىقىراي. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ ئۇكرائىنانى زىيارەت قىلىشى، مۇقىملاشتۇرۇش. ئۇكرائىنا پىرېزىدېنت زېلېنسكىي ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ قايتارما ھۇجۇمىنى ۋە ئۇنىڭ نەتىجىلىرىنى مۇقىملاشتۇرۇش. شۇنداقلا رۇسىيەنىڭ مۇداپىئە ئىشلىرى ۋە ئۇنىڭ ھۇجۇمى ھەم ئۇنى مۇقىملاشتۇرۇش دېگەندە مۇشۇ سەۋىيە، مۇشۇ ھالدا، مۇشۇ سەۋىيە، مۇشۇ ھالدا مۇقىملاشتۇرۇش. مەيلى نەتىجىلەر بولسۇن، مەيلى سەلبىي تەرەپتىن بولسۇن، مۇقىملاشتۇرۇش. چۈنكى بىزنىڭ ئالدىمىزدا ئىش بار. مەسىلەن، يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. ئالدىمىزدا ئىش بار. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىيادا قىلىدىغان ئىشى بار. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداشلار؟ شۇنداق دېگەنلىك بولامدۇ؟ قانداق؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىيادا قىلىدىغان ئىشى بار. ئەمدى بۇ ئىشنىڭ نېمە ئىكەنلىكىنى پالانى دەپ مەن ئېيتىپ بېرەلمەيمەن، ۋەتەندىشىم، سىز ھەم شۇنداق. ھازىر ئەمدى ئالدىمىزدا ئاسىيادا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يەنە قانداق سىياسىتى ئوتتۇرىغا چىقىدۇ؟ مۇشۇ ئارىلىقتا جېدەللىشىپ، رەئىس شى جىنپىڭ ئالما كومپانىيىسىنىڭ خەلقئارا تىجارىتىگە تەسىر يەتكۈزمەكچى بولدى، ۋەتەنداش. شىددەتلىك تەسىر يەتكۈزمەكچى بولدى ھەم تەسىر يەتكۈزدى، ۋەتەندىشىم. دېمەك، مۇشۇ كۈنگىچە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى تىنچلىق، تىنچلىق، توقۇنۇشتىن ساقلىنايلى، ھەربىي ئىشتا توقۇنۇشىدىن ساقلىنايلى، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىگە كىرىپ قالمايلى، تىنچلىق. مۇشۇ 3.5 يىل ياكى 3 يىل پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى جۇڭگوغا ئەنە شۇنداق سىياسەت قوللاندى. لېكىن جۇڭگولۇقلار ھېسابتا بۈگۈنگىچە بۇ سىياسەتنى قوبۇل قىلمىدى، ۋەتەندىشىم. ھازىر جۇڭگونىڭ ئىپادىسىگە قارىسىڭىز، قوبۇل قىلمىدى. شۇڭا ئاخىرقى نۇقتا شۇنى ئېيتايكى، سەن 10-ئايدا بېيجىڭدا كۆرۈشىدىغان رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن 9-ئاينىڭ 9-كۈنى ئالدىراپ شەرقىي شىمالدا قەيەردە كۆرۈشتۈڭ؟ نېمە زۆرۈرىيەت تۇغۇلدى؟ ۋەزىيەت جىددىيلىكى نېمە؟